السلام علیکم دوستو۔ جی دوستو، یار اڄ ساݙے شہر دے کول بڑا شدید حادثہ تھئے، بہت شدید، جیندے چ ݙو بندے فوت تھی ڳئن تے ترے بندے شدید زخمی ہن، جیڑھے ملتان انہاں ریفر کر چھوڑن۔ تو دوستو، تھیا ایویں ہے کہ ہک دریا خان دے نال شہر ہے لک کلاں، اتھوں دا ہک بندہ ہے، غلام عباس مرحوم ہے، اس دی بیوہ فوت تھئی ہے۔ اوندی بیوہ فوت تھئی ہے تے اس دے بھرا کوں فخر عباس انگرا رکشہ چلیندا ہئی۔ اس کوں اچانک اپݨی بھیݨ دی جیڑھلے اطلاع ملی کہ تیݙی ہمشیرہ فوت تھی ڳئی ہے، تاں اس غریب کوں ہارٹ اٹیک تھی ڳئے۔ دستی ایمبولینس کیتی نے، اے ایمبولینس ہئی، ایمبولینس کر کے تے اس کوں پایا نے ایمبولینس دے وچ تے ہسپتال بکھر ڈی ایچ کیو چ گھن کے آندے پئے ہن۔ بس اے بدقسمت خاندان جیڑھلے گڈولا پھاٹک ٹپے، ون ڈالر شاپ دے کول ڳئے، دھمیے لائی تاں پروں ٹرالر آندا پیا ہئی خالی۔ اس بدبخت ڈرائیور کوں نیندر آ ڳئی ہے۔ نیندر جو آئی ہے تاں حالانکہ اے ون وے ہے، فٹ پاتھ ہے، ٹرالر فٹ پاتھ کراس کر کے تے ݙوجھی رانگ سائیڈ تے آ ڳئے۔ جیڑھلے رانگ سائیڈ تے آئے تاں وچ لڳے، جیندے وچ جیڑھا ایمبولینس the driver ہئی، غلام عباس ناں ہے، سفید باج دا پتر ہئی، کھواوڑ ہئی قوم دا، عمر 32 سال ہئی۔ تے اے جیڑھا ہے، اے وی فوت تھی ڳئے۔ تے او جیڑھا مریض ہئی، جیکوں ہارٹ اٹیک تھیا ہئی، فخر عباس انگرا کوں، او وی فوت تھی ڳئے۔ تے اوندے وچ جیڑھے ترائے بندے زخمی تھئن، اوندے وچ ہک اس دا جیڑھا مرحوم ہے فخر عباس، اس دا بیٹا ہے۔ اے بدبخت ٹرالر ہے دوستو، اے ݙٹھا وے۔ اے ہݨ پمپ تے پولیس آلا کھڑا ہے۔ ڈرائیور کوں تاں گرفتار کر گھدے پولیس آلا موقع تے۔ تاں دوستو، ترے بندے اوندے وچ زخمی ہن۔ نجف علی عمر 25 سال، خادم علی عمر 23 سال تے 30 سالہ انصر۔ اے ہݨ دوستو چھوٹی جیڑھی غفلت ہے۔ بھئی اگر ٹرالر ڈرائیور کول پچھدے کو اگر نیندر آندی پئی ہے تاں توں گݙی سائیڈ تے روک ونڄ، نیندر کر ونڄ۔ ایہوں ݙیکھو کتنا شدید حادثہ ہے، اس دے وچوں کے شے بچݨی ہے یارا، کے شے بچیا؟ تہاکوں پتہ ہے جیڑھے چھوٹے کیری ڈبے ہن، اے تاں ویسے ہی کاغذی مال اساں انہاں کوں آہدے ہیں، کوئی اتنے مضبوط نہیں ہوندے۔ تے ݙو بندے دنیا جہان توں چلے ڳئن، ترے شدید زخمی ہن، انہاں دی وی حالت نازک ہے۔ بکھر جیڑھلے انہاں کوں ریفر کیتے نے، ݙوہاں میتاں کوں تے زخمیاں کوں، انہاں زخمیاں دی مرہم پٹی ڈاکٹراں کیتی ہے، تے مرہم پٹی کر کے انہاں آکھیا، بھائی جان، اے ٻہوں سیریس ہن مریض، انہاں کوں فوراً تساں ملتان گھن ونڄو۔ تاں دوستو، انہاں کوں ملتان گھن ڳئن لواحقین، تے دعا کرو اللہ پاک انہاں کوں صحت ݙیوے چا۔ تے جے تاں ہݨ ٻئے ورثا کجھ ملتان لنگھ ڳئن انہاں دے نال، تے کجھ ڈی ایچ کیو دے وچ ہن جیڑھے میتاں وصول کرݨ واسطے آئے ودن۔ تاں دوستو، اڄ یقین کرو بھئی اس حادثے کوں ݙیکھ کے تے ٻہوں ہی پریشان تھی ڳئے، دل اداس تھی ڳئے۔ اڄ کوئی ٻئی ویڈیو بݨاوݨ دل نہیں آکھا۔ اے جتیاں ݙیکھو یار، انہاں نے وچ پئین، اے ݙیکھو۔ اے ہݨ ایمبولینس کیتی نے بھئی اساں اپݨے مریض دی جان بچاؤں۔ اوں مریض دی ݙیکھو کہ موت جیڑھی ہے نا، ہارٹ اٹیک نال نہیں لکھی، حادثے دے نال لکھی ہئی۔ تے اس مقام دے اتے لکھی ہئی۔ اللہ پاک سبب بݨائے سارا، تاں ایمبولینس دے وچ اس کوں پایا نے، ایمبولینس وچ پا کے تے اس کوں گھن کے آندے پئے ہن۔ جیڑھلے گڈولا والی پھاٹک ٹپن تے حادثہ تھی ڳئے، جیڑھلے حادثہ تھی ڳئے تے اے بدبخت ٹریلر کھڑا ہے، جئیں روند کے رکھ ݙتا ہے۔ اللہ پاک کول دعا کرو یار، اللہ پاک کول دعا منگو کہ اللہ پاک انہاں زخمیاں کوں صحت کاملہ عطا فرماوے، جیڑھے دنیا توں ٹر ڳئن۔